सुने कौन किस्सा आप कामल मुर्शिद ऐसा होवे जड़ा धोबी वांगू छट्टे हो नाल निगाह दे पाक करेंदा विच सजी सबूने गठे हो मैलियां नू कर देंदा चिट्टा विच जरा मैल न रखे हो ऐसा मुर्शिद होवे बाहू जड़ा लो लो दे विच वसे हो। सरजमीन कश्मीर को ये एजाज हासिल है कि उसने जलीलुल कद्र औलिया को जन्म दिया। उन्हीं बुलंद मर्तबत शख्सियात में अजीम रूहानी शख्सियत सुल्तानुल औलिया वाक़िफ़ रमूज़ हकीकत तरीक़त व शरीयत के नीर आज़म हजूर ख्वाजा ख्वाजगां गौसे ज़मां हजरत अलहाज ख्वाजा पीर साईं मोहम्मद रुकनुद्दीन नव्वरल्लाहु का इसमें ग्रामी सरे फरिश्त आता है, जिन्होंने कुरान और साहिब कुरान से इंसानियत का टूटा हुआ ताल्लुक फिर से बहाल करने का अज़म लेकर वशम में मार्फत जलाई, जिससे एक जहान ने रोशनी पाई। इस ताबनाक रोशनी में आसमां के सितारों ने अपनी राहें तलाश की और गुमशुदा मेराज को अपनी आंखों के सामने पाया। आप रहमतुल्लाह ताला अलैह ने अपना रूहानी व ईमानी सफर खुरेटा जिला कोटली के एक खूबसूरत मकाम समलहार से शुरू किया। राह हक के इन तालिबीन को इस सफर अजीम में कदम कदम पर रहनुमाई की जरूरत पड़ती है। शिद्दत प्यास की इस तड़प ने आप रहमतुल्लाह ताला अलैह को वादी पनाग शरीफ में ला खड़ा किया, जहां सुल्तानुल आशिकीन व आरिफीन ताजदार मार्फत शहजादा गौसल वरा आरफ बिल्ला हजूर किबला पीर सैयद हैदर शाह कलंदर रहमतुल्लाह ताला अलैह ने आपका हाथ मुबारक अपने दस्ते बैत और शफकत में ले लिया। हुक्म मुर्शिद की तामील में बेशुमार मुश्किल मकामात पर चिलाकशी फरमाई। सुन्नत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुताबिक आप रहमतुल्लाह ताला अलैह ने खुरेटा से मीरपुर हिजरत फरमाई। आपके वजूद बाबरकत ने मीरपुर को भी तौहीद और रिसालत, अनवार और तजल्लियात और इल्म और इरफान का मरकज बना दिया। और फिर आप रहमतुल्लाह अलैह की सोबत कीमिया में परवरिश पाने वालों ने मशरक़ व मगरिब में नगमाए अल्लाहू और इल्म की शम्मा को रोशन किया। सच्चे अज़म को लेकर उठने वाला एक गरीब खानदान का चश्म चराग एक छोटे से गांव से निकला और पूरी दुनिया में उसका चर्चा हो गया। आप रहमतुल्लाह अलैह से मिलने वाला हर शख्स आपका गर्विदा हो जाता। तालिबों की तालीम के लिए आप अक्सर ये शेर गुनगुनाया करते कि रास्ता छोड़ नबी दा जो टुरिया कदे न मंजिल पक्की, जे लख साल करे इबादत गल रहंदी मुड़ कच्ची, कि निगाहे इश्को मस्ती में वही अव्वल वही आखिर, वही कुरान वही फुरकान वही यासीन वही ताहा। आप रहमतुल्लाह ताला अलैह से मिलने वाला आपकी मेहमान नवाजी फयाजी छोटे बड़े अमीर और गरीब से यकसा मोहब्बत देखकर बार बार मिलने का हवाहा रहता। हर मिलने वाले पर आप रहमतुल्लाह अलैह का रोब व जलाल तारी होता और बाद अज़ां आपकी मोहब्बत और शफ़क़त से बाहर निकलने का जी न चाहता। कोई भी शख्स आपसे मुतासिर हुए बगैर न रह सका। ज़बान की मिठास दिलों में उतरती जाती। आसमान वलायत पर चमकने वाला ये सूरज 8 दिसंबर 2000 का मुताबिक 11 रमजानुल मुबारक बरोज जुमातुल मुबारक हजारों लाखों अकीदतमंदों को दागे मुफारकत देखकर गरूब हो गया। आपका मिज़ार अक़दस सेक्टर F1 मीरपुर आज़ाद कश्मीर में हकीकत शनासों की प्यास बुझा रहा है। अलूमुल औलिया में पीर सैयद हैदर शाह कलंदर लिखते हैं कि इस बहारे बागे दुनिया के हजारां डंग हुए, पैदाए तौहीदे आदम के हजारां रंग हुए, टूट कर जब दिखते हैं गुल पत्ते इस खाक में, कूकू पुकारे कूक कुमरी क्या समर बे रंग हुए, रखते मातम पहन कर अजबूर भी रोते चले, गुल कलियां सब टूट पड़ी खारों के उल्टे ढंग हुए। कि वही बज़्म है वही धूम है
وہی عاشقوں کا ہجوم ہے کمی تو بس میرے پیر کی، ہے کمی تو بس میرے پیر کی، جو تہی نظار چلا گیا، جس آشناؤں کا پاس تھا، وہ پروکار چلا گیا، وہ وفا شار چلا گیا، میرا تاجدار چلا گیا، جسے میں سناتا تھا درد دل، وہ جو بانٹتا تھا میرے درد و غم، وہ گدا نواز بچھڑ گیا، وہ وفا شار چلا گیا۔ زہد الاولیاء رئیس الاتقیاء بر صغیر کے عظیم اس ولی کی شان میں کئی شعراء نے اپنی عقیدتیں پیش کی۔ وزیر آباد کے میاں محمد حسین جماعتی گل فروش لکھتے ہیں، سبحان اللہ سبحانی نور، سبحان اللہ سبحانی نور، خواجہ رکن الدین حضور، رسول اللہ دے عاشق حضور، خواجہ رکن الدین حضور، اے پیر وی نے فقیر وی نے، بلیاں دے دستگیر وی نے، سائیں لقب بڑے مشہور، خواجہ رکن الدین حضور، صورت سیرت نبی دا نقشہ، ظاہر و باطن حیدری جذبہ، ونڈتے روحانی فیض گنجور، خواجہ رکن الدین حضور، چشمہ قادری نقش بندی، بغدادی نسبت شان مجددی، رحمت وسطی رب غفور، خواجہ رکن الدین حضور، ایسی درسگاہ کھولیے ہودی بلبل بولیے، اہل دلاں دے باغ ضرور، خواجہ رکن الدین حضور، زیارت کریے ہون معلوم، انج لگن جویں مولانا روم، میں محبت وچ مخمور، خواجہ رکن الدین حضور، چمکے بکل چند تصویر، زندہ باد آزاد کشمیر، جنت دا کتا سجایا بھرپور، خواجہ رکن الدین حضور، اصحاباں دی اطاعت والے، اہل بیت دی اشاعت والے، قرآنی شان وچ مستور، خواجہ رکن الدین حضور، پناگ شریفوں ملیا خزانہ، خادم آپ دا سب زمانہ، پناگ شریفوں ملیا خزانہ، خادم آپ دا سب زمانہ، صدقے مرشد چمکیا نور، خواجہ رکن الدین حضور، آقا کریم دی ایک نگاہ مل گئے سید حیدر شاہ، پیر مریداں دے نیڑے دور، خواجہ رکن الدین حضور، میر پر تے کھوئی رٹے، ہیرے بنائے پپی دے وٹے، کیتا علاقے نو پر نور، خواجہ رکن الدین حضور، میں خانے کھلے ولایت والے، ایتھے اتھے دی چاہت والے، میں خانے کھلے ولایت والے، ایتھے اتھے دی چاہت والے، مفت پلاندے میں سرور،
خواجہ رکن الدین حضور عمر ہجر دی کرد خدا صدقے محمد مصطفیٰ ہووے قصیدہ نظر منظور خواجہ رکن الدین حضور گل فروش دی پھل رنگیلے مہک بزم دی قادری ہیلے حضوری والے الحاج حضور خواجہ رکن الدین حضور۔ عالم اسلام کا یہ مایا ناز سپوت آسمان ولایت پہ چمکنے والا یہ سورج 8 دسمبر 2000 بمطابق 11 رمضان المبارک بروز جمعۃ المبارک ہزاروں لاکھوں عقیدت مندوں کو داغ مفارقت دے کر غروب ہو گیا۔ سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا، سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا، جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا، جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا، سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا، میرے پیر وہی بزم ہے وہی تم ہے وہی عاشقوں کا ہجوم ہے، وہی بزم ہے وہی تم ہے وہی عاشقوں کا ہجوم ہے، کمی تو بس میرے پیر کی ہے، کمی تو بس میرے شیخ کی ہے، کمی تو بس میرے چاند کی جو تہے نظار چلا گیا، ہے کمی تو بس میرے خواجہ کی ہے، کمی تو بس میرے خواجہ رکن الدین کی جو تہے نظار چلا گیا، سنے کون قصہ درد دل میرا غم گسار چلا گیا، جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا، جسے میں سنا تھا درد دل وہ جو پوچھتا تھا غمِ درود، جسے میں سنا تھا درد دل وہ جو پوچھتا تھا غمِ درود، وہ گدھا نواز وہ گدا نواز
گدا نواز بچھے گیا وہ گدا نواز ان کو وہ گدا نواز بچھے گیا وہ عطا شیار چلا گیا جسے آشناؤں کا پاس تھا وہ وفا شیار چلا گیا وہی بزم ہے وہی تم ہے وہی عاشقوں کا ہجوم ہے کمی تو بس ہے کمی تو بس میرے خواجہ کی ہے کمی تو بس میرے خواجہ کی جو تہے نثار چلا گیا سنے کون قصہ درد دل میرا غم غسار چلا گیا دارین ہوگی اس سوالی ہاتھ میں آپ خالی ہاتھ رکھ دے میرے حالی ہاتھ میں اور روشنی کی بھیک لینے آپ کی سرکار سے صبح بیٹھی ہے لیے سورج حالی ہاتھ میں صبح بیٹھی ہے لیے سورج حالی ہاتھ میں اور ان کے در پہ بن گئیں سب خلد کی رادھاریاں ان کے در پہ بن گئیں سب خلد کی رادھاریاں ورنہ کچھ بے ڈھنگ لکیریں تھی سوالی ہاتھ میں ورنہ کچھ بے ڈھنگ لکیریں تھی سوالی ہاتھ میں اور وہ تو کئیے لاج رکھ لی آپ کی سرکار نے وہ تو کئیے لاج رکھ لی آپ کی سرکار نے وہ تو کئیے لاج رکھ لی آپ کی سرکار نے ورنہ کیا تھا حشر کے دن میرے حالی ہاتھ میں ورنہ کیا تھا حشر کے دن میرے حالی ہاتھ میں اور یہ مہکتی نعت کے الفاظ نہیں ہیں اے سروش یہ مہکتی نعت کے الفاظ نہیں ہیں اے سروش آ گئی ہے خلد سے پھولوں کی ڈالی ہاتھ میں فرماتے نے زیراں زبراں او شدہ متا